سنبت اتسرع مدبنا قصلي مالتي اتسرع مدب قبلكم خلخو كم زي كونفرنس مالتي كم زي حجي معارقنا لازلنا معارقنا شعون كبرنا املاخ يخون اما اخلنا اقلقلتي حجون باسر قويتهم اما اخلنا له سمون مولو مسانا تصنحيو حونا سهله اما اخلنا له سمون مولو ابتا اقلقلوت كلويو كمون زماريت سارون زماريت بلين عيني كلهم ابزا اقلقلوت سلازلو نفس وكف ابتا اقلقلوت كنساتف يقبعنا اي مالتي እግዚአብሔር ይመስገን ስለዚህ አሞንጎ ሞንጎ እንዳመጻሁ ገለ ዘረባታት ክልወኒዩ ስለዚህ ሕጂውን ደጊመ እንኳን ደሃን መጻኹም ንሐወይ ተስፋ ዕድል ክቦየ ናይ ስነ ጽሑፍ መደባት ስለዘለና ጎይታ ዓዚዝ ይባረኩም ሐወይ ተስፋ ይወልካ السلام عليكم السلام عليكم هو سب السودان سلزلنا زخا انترناشنال سزخنا كاب كل عالم سلزكاتلو السلام عليكم كنبلينا امحرني كلاني املاخ مسكن قتيلنا اغوشتنا زلو بت املاخ ذهبم صقا تحغشنا لنا مو حغسنا لእግዚአብሔር كنገልጽ ينايلوم برخه زخون قطمتات أدليمولنا الله أبزي كصوعمه قال قطمتات كن بعليكم بقولكم يا مالتي زابير مسكن تقدمت بعليكم بقولكم يا خمسة تبل كسستي يمسكنكم كسستي كساسي خاتم مسكنا ديها كساسينا مني سيطان نايكسي نجر ترامسيو إلكا تمسكن بولا يمسكنك كابولا مغناتو اتكس يزخص زلنا ورسيخ قمتال امين دو ابزكرياس مراب 3 خمزيلو بزعبا اياس ليكا كانت سيطان كخصمس مص ازس كاب ايات زتمنطله اياد يكونن يلو اتا سيطان እግዚአብሔር ይግናحካ ይሎ ነያሱ ግን ነቲ ዝነበረ ፎልት ወጽባ الله خايبلون مطمطميا قيرلو حدش لبس يغبرلو يلو ስለዚህ ዝخصنا ዘበለ ሰይጣን نبى أملاخ يزقربنا تخصمه كساسي أبلعنا سلطان يبلون هاللويا كساسي يمسكنكم أتم كساسي بتعمي يمسكنكم مسأجا سلا زرخبكمني عند دفعكم ما نصيركم كنزم قدي قرب با أسر تري بعالجندي أمني كدربي زقبو زنبره حدبينو جن محرت يصحفو نصص دنينو بلا حتى تزيبلو امني يودق الله يسوس قويتا طبب بعلو تطابق الله عبد المات بزحات ابرهان جن وحدات عبد المات كزاربو كدنات برهان مستزارب جن كلهم عرقات كسي يسرحنيو أباي انتاي كسو نتصحفت عداي نخلو دمسيسو كفيلوان ديوسوس بزي ترف رحق خباي كواريا وخاريا كيد حلف رحق كباي وخاريا كيد حلف زابير مسكن كتيلا زلا قطمي بحفتنا زهرة محمود أبزيك صوعي أملاخنا እግዚአብሔር ዝገበሮ ተአምራት ናዘከረትካ هتقطملنا بتقعي تقبلوا زهرة محمود دقسنا ጌታን ለማመስገን ፀሐይ መውጫ መግቢያ ሰሜን ደቡብ ዋልታ ከሩቅ ተሰብስበን ዘመራን ሲቪየት የለው ሆረ اوكي ጌታ ይባረኩም ሽመይ ዛህራ ማህሙድ ይባሃል
ከጉጅለ እና ኩላቤ በጽ እግዚአብሔር ይመስገን ብዙ ገጣሚት እኮ አይኮንኩን ግን ቁሩብ ዘለኒ ክብትን ኢለ ጎይታ ይባርኮም ነመማህራኔ ከአ አይ ቁሩብተ ሐዊ እንድር አላሲ ነምበድ ብዳይና ጸገበለን ይለውኒ ጎይታ ይባርኩም በጣም የዘመስከን መማህራኔ ታንክ ዩ ግጥማይ አምላክና እግዚአብሔር ትብል ሰማይን ምድርን በቃሉ ዝፈጠረ ንሰብካ በጭቃ ምድሪ ብስንፋሱ ዝገበረ ካባሰራራሁ ዘይብሉ ከልካሊ ንበይኑ ፈጣሪ ባል አቢ አግሊ ዘሐሰቦ ዘበለ ኩሉ ዝሆነሉ ሓገዝ ዘየድልዮ ንኩሉ በኃይሉ ኣብዚ ገብሮ ኩሉ ዘይርከቦ ጎደሎ በማንም ዘይምርምር ይእቲ ናቱ ውዕሎ ዛሃቦ ተስፋ ቃሉ ፈጺሙ ዘይጠልም ንበይኑ ዝኾነ ዘይሓድጎ ክብል ሕልምልም ዝሓሰቦ ከባርነት ዘውፅእ ብስልጣን ሕነ ዝፈዲ ጠሚቱ ንብኣት ባረቱ እቲ ዘለኹየ ዘለኹ ኢሉ ዝገለጸ መንነቱ ባህልሃልታ ሓዊ ዘርአየ ህላውነቱ ንሱ እዩ እግዚአብሔር አቦና እወ ፍግም ኢልና ክብሪ ንሃቦ بنبيا زتوريلو بأكل كجلتلنا سعرتي كوينا دماز رهبا سعري كوينو دماز رهبا نموتنا زتبهللو بحقي نسون همامنا صرو نسقينا كا أب نبسو زعنو نسو جنا بسري قبلنا قوسله بسري أبسنا دما تختكته بو أمنا سلام رغبنا بسمبرات قسلو كلن تنانا حوينا قدمي مسرات ألم زنبرة نانا كبل كبروز قدفة زي مررة كمانا تولدو أمسكال إدانا زكفله نموت سعيرو بخري تنسائي تبهله بقبرنا كندهن سلزي كالنا بأمنة مسكال ورسي قبرنا እግዚአብሔር ውልድ ይባሃል ኢየሱስና ክብሪ ይግባው ንዚህ ሕያው ተበጃዊና ሃሌሉያ ዓለም አብልዕሊ ማያት ምስፈጠረ ንህዝቡ በደመና አጎልቢቡ ዘሃለወ ንነቢያት ተአምራዊ ልሳናት ዘሃበ بحقن كن إنن إن مرحة زوجبه نكريستوس قدامي مسكري زخنة حقن هوتن زيتك أبلا زخننا ننا إمنت أبوتاتنا بحيلي زبرتأ قالوا ممرحي خننا ببارتو وأصحابه زترى لبنا بمنفسو زرت عنا أمنتي قويتا يسوس كن كون زقبرنا نزيت ردعنا كله بقالو ببرها زبرهلنا بكن إنا أجمرو بأوت زفت سمنا أبزا كفتي علم موسئي رخبنا كنقل قل كنقل قل اللونتو ذهبنا أوانا حدرو زلو أملاخنا منفس قدوس النبللو النبلنا دس
ጎይታ ይባርኩም እዚ ውራያት ናይ ኣሕዋትና መርዓን ባረኮትን ያራክበና ያብዛሃልና ጎይታ ይባርኩም ملاخ بارخكي حفتنا زهرة محمود تريال لهم ولا تي ملحسة نابنا يا محارني أخي سيت قناعت كوي قناعت زلوا سبي تحزني سكي قناعت زلوا يتحزني بل جاء بير قناعت كماليسي وسخكي ملاخ مسكن تنابزي زنب بنقط متات ناتي يكوننا يا حواتين نقراكم يقبات عنتو يزنب بكوا قطمي ناي حونا طعمه رداء تبال اتقعلون طعمه